روشنے سر چمکے کار مستر و شہزانتیں واجہ و بانکان دروت و درہبات گڑچے دروت و درہبات میں مڑا در واجہ محمد پاریا یا گالے اکیڈمی باروا زانتکارانی دلگوش ترین تک بلوچی زبانہ ہم اشیے بدل بی گڑچے بھی ای باروا ماں ہمیں نیٹروا نبیتا مرچی مارا آخرہ انکم کے آتکگاں بونگی جی گپوں مندنی گا سرپد نیم بلے دوم چر راما گون کپتگاں منی حالا جوانے گپ مردماں کہ پئی گالا شہزانت جا بی بی شہزانت جا گوڑا کم کے دپوا پرچے کہ سید ہاشمیہ شاہ دربر جا کالجہ گوشتا او مزن شاہ دربر جا یونیورسٹی گوشتا ای پیما کے ہستے ہیں اگر شہزانت جا معاشیہ بکنے پرچے شاہ گال ہما گال ہیں کہ اگر ای گال یک گالی ہے پیسرا وے گڑا آئیا مزن کن چونکہ کورن شاہ کور یعنی نی شاہ کور تہا ہم بازیں چورے شیپے کے ہستے ہیں کہے تو ہور بھی بازیں کورے نی شہزانت ہمیں شہزانت جا وط یک ہنچیں یعنی چوبی بنزے یا آپ ہی چمگے سر چمگے یہ بیزانتا دنتے ہیں جتا اور ہر یک یہ گپ کستے ہیں یا وزنے ہستے ہیں وجہ ارجمندیہ ہم باز جوانے رنگیا کستے ہیں یہ باروا گپ جا وجہ مولانا شاہو جانا ہم ہستیں گپ جاؤ وجہ ناغمان آوئی مردمان رستن گپ جتا ملے چونکہ ای بلاہیں چیزاں او بلاہیں دیوان لوٹاں بلاہیں کسیں گا پتران لوٹاں بازیں وحدے لوٹی مدنی مشکلیہ چرند ایڈولن چیز دستا کپاں منی جندے واہ غمشیں کہ حیال ہمشیں کہ اگم بغشاں ای باروا مردم کم گپ بجاں بیچاری اور اندازہ بجاں کہ کجام گال کے اسیں گہتر اشیا گیشینت کن تو اشیے بیزانتا دات کن مردم ہما گالا کے اسیں بزیری بلے اشیں کہ ہما مانایا ہما بیزانتا ہمیں گال بیزانتے پاوتی زانتا ماں ہمیں شہزانت جا گال گوشتا ای باروا شما ہم فکر بکنے بارے وجدل و شادان باتے درود و درہبات و سلام روشنے سر چمگے دیوانے من سرجمے برات و دوست و واجہاں وشو وشدل و وشال باتے اللہ شمر سلامت بکام بعض جوانے بنگپے واجہ محمد پہریا ذکر روچا ایر کو تو آئیے بابتا درستیں شہزاں تاں بعض جوانے گپ کت واجہ مولانا علی شاہو بلوچا واجہ ماجد ارجمندی صاحبہ واجہ ڈاکٹر ناگمان صاحبہ او واجہ میں محمود براہوی نجات صاحبہ او دگے برات و دوستاں بلے باج برتگال و لفظہ میں شہزانتے استاد عابد آسکانیہ اللہ سلامت بکاں کہ آئیا مارا سجن راج دربری کو تو یک انچے لفظ و گالی گچین کو تو آرت کے ما درستانی دل تبایا بزاں شہزانت جا بزاں اکیڈمی جاگا شہزانت جا
باز جوان و وشین گال و لفظی و آئی بزانتا ہمداں ہنچو کہ زبان شہزانت جاہ ہنچو کہ بزاں لے بگوازیے شہزانت جاہ یا تامر شہزانت جاہ یا راج دفتر شہزانت جاہ یا پولیس شہزانت جاہ ماگا ای جگہ ہر جگہ دھپوا ای لفظ و گال بعض جوانی وشیں گالی استاد اللہ تعالی سلامت بکاں وجہ ڈاکٹر ناگمان صاحبہ ہم ہمیں گپ گوشتہ بیتا گو دوئے واجہانی ہم فکری آگوں ای لفظ ای گال اکیڈمی جاہا دیما آرگ بیتو میں سر چمان وہ اشیاء شرطنی دیکھ گال و لفظ من ہے اللہ کنا کہ دیگه بیت ضربه بہرحال من باز وشی بیت کہ ای دیوانہ روشن سر چمگا دیوانہ یک چوشیں لفظ و گالی بسانت درگیت اور راج دیمارت وش وشال بات برات و دوست و جہاں مراد بات شمارا او دیم طرح ہنچے جوانین او لفظ و گال او گپانی اور جنجال کی شینگا انشاءاللہ ای دیوان یک مزنی اہمیں یک کردی ادا کنت بلوچ راجے دیم رویے واسطہ و زانشتے واسطہ سلامت و وجدان بات ہے. روشن سرچمگی دیوان درست و براهی من همادا با شما را لبس کرتگد من ہمیں گاپترانی کے چزی کتانی ہمیں اکیڈمی بارا و بودتا اشما نازارتا و سرجم کتگ انو پشمایری کنا و جاوتی دیدانکان بارا بگوشا ہر کسی که دیدان که ما اگر رد نوشته منا حال بده که ایشی ما نوشتان که دابا شنگ کنه دلگوشش می پی نوشتان که تارینا روشن سرچمگی دیوان و بلوچی تپاکی دیوان واجهان و بانوکا شما را حال لیگ لوٹان که من روشن سرچمگی دیوان ای بونگا بیرکنک بود که اکادمی گال هم بزانتین گال یا من بلوچی زبان در گیجک ببید و ای هم گوشک لوٹان که روشن سرچمگی باسک دراه بلوچی زبان ترپناکی استالند که دلگینش اشند واجه پهل کنه اگر لحت مردمی نام ننوشته استادانی استاد وجه عابد آسکانی وجه برکت برجان وجه ڈاکٹر ناگمان وجه مولانا علی شاہ ماہگیر وجه عبدالحمید ایران نژاد بانوک زاہد رئیسی راجی وجه لالا رشید وجه ڈاکٹر حامد علی بلوچ وجه ڈاکٹر رمضان بامری وجه ڈاکٹر عبدالصمد نورتانی وجه عبدالواحد بندی وجه اقبال ہاشمی وجه ڈاکٹر جہان دیدہ وجه محمود براوی نژاد وجه کامرید واحد اور دیگه بازی استالی که اگر درستانی ناما بگران وقت یک وانگی بی تو چایی نوشتان که جوازت دن نی نی اما واجه ها که بونگا پا بحر زور تگ و وقتی لیکا در شران کتگ همایانی ناما گران و آیانی لیکا ها گوشان اولا واجه علی شاهو ماهیگیر وقتی لیکا یه دابا که در شان کو که دابستان یا دودستان که داب و دود دوینانی بزانت همه فرهنگی که من پارسی یا ایشیا فرهنگستان گوشند بزن یه وجه علی شاهوی گوشگن رنچه واجه ماهیگیر واجه ڈاکٹر ناگمان وطی لیکا یہ دابا درشان کو واجه ناگمان گوش که اکادمی بلوچی رجانک انگت نیستیں چونها اکادمی بنیاد یونانی زبان لفظی که رندا یدگه زبان آتکه گو یدگه زبان آیا وطی توارین که حسابا او وطی توار رهبند حسابا کمی باز بدل کن چون که عربی آکادمی گوشید و یدگه زبان آکادمی گوشن اگر ما ایشیا بلوچیا
بلوچی رجانک بکنی گوڑا ما ایشیا هم حیالداری بکنی که ایشی بزانت یکی نه او آیه یک مانای همه وانکجاه یا دربرجاه که او دا یک حاسی پیدی باره و وانینک بید یا که هیلکاری دیگ بید چونکه پلیس آکادمی او ایدگاه آکادمی او آکادمی دومی مانا همه وانندگی مردمان او همه زانوگیری مردمان طولی که یک حاسی پیدیا کارا انگلیسی ایشی دیگه مانای هم هست که همه اسکول که او دا 10 طبقه 10 تا 12 طبقه وانینک بید بزن جماعت آواجه گوشتن 10 جماعت وانینک بید پمیش که اگه آکادمی بلوچی رجانک بکنی گوڑا یک گالبند بس نبید چیا که آکادمی مانا بازه نی ای رجان که پارسیان کرتک بزن فرهنگستان رده چیا که فرهنگ دو رو بیدگا گوشن تو آکادمی دو رو بیدگا نگوشن آکادمی مانا دیگره بله پارسی کرا وسیله هست و سرکار هست پمیش که آهانی ای رجانک رواج داتک بله ای رجانک ردی چه ڈاکٹر ناگمان رند وجه برکت برجان وتی لکه درشان کد او ای دابا گوشتی که ای پارسیان که ڈاکٹر ناگمان جوان گوشید که ای پارسیان رد رجان کرتک بله ایشیا بلوچی رجان کا نگوشت بله واجه علی شاهو ماهیگی را دو گال دیما آورد که منا دوست بودن یکی دودستان و دیگری دابستان او منی گما ای واسطه که ما گو پارسیا باز شریدارنگ ما را گو پارسیا بازین شریدارنگ حالی هست ما گو پارسیا یک درج کیین که دنیمه نو که فرهنگستان زورته منی گمانه جوانند که ما یکی چه ای دوگال که واجه ماهیگی را دیمه آرتگن بزوریم استاد هم گوشت منی گمانه اگر استاد عابد وتی لیکا ای بابتا بگوشید باز جوانند او استاد برجان انچو چه باسکان روٹید که ای بونگا پا بحر بزورن او وتی لیکا هم بگوشن دا ما پا یک گال یا تپاک بکنی رنج چه استاد برکت برجان واجه ماجد ارجمندی وتی لیکا ای دابا درشان کرد واجه ماجد ارجمندی بس گاله بزان تا ای دابا گوشت آکادمی یک جاگهی نام بیتک کساس 2500 سال پیسرا او آتنا چی دن جاگهی بیتک او دا ویزدم یا هدای حکمت جاگه بیتک که من یونانی هاکادمی بزا اچ گوشک بیتک هاکادمی که رندا ای گاله جند هی توار پروشتگو آکادمی بیتک اپلاتون فلسفه در برجاه بیتک بزن همه جاگه هست که او ده یک حاسی وانینک بیت یا وانک بیت او واجه هنچو گوشت که ای گال همه دابا ما گشترین زبانا کاربندک بیتک رنچ ماجد ارجمندی واجه محمود براوی نژاد وتی لیکه درشان کو تو واجهانی گپترانانی ستا کرد گوشتی که منی مراد
آدگه ترچه آکادمی نه بلکه زبان آکادمی میں مراد ہے و منی گمانا پہ ہمیں تہرا یا گالی بجوڑی نہیں چیا کہ میں ایرانا دری گال اجازت نیز کار مرز بکنی و پمیش کا بعد کیا بلوچی گال پیشیا جوڑی نبی رنگ چواجہ محمود براہوی نژاد کے براہوی نژاد وجہ استادان استاد عابد آسکانیا وتی لیکے دابا درشان کو دراہیں سنگتانی گپانی ستائی کت و گوشتی پا منی گمانا پا ای گالا بزن آکادمیا جوانین گال شہزان جا ہیں چیا کہ سید ہاشمیا پا کالج شهدر برجاه و پا یونیورسیتی مزن شهدر برجاه گوشتر اگر ما ای گالا شهزان جا رجانک بکنیم گوڑا جوان بید چیا که شه بزن مزن چوش که کار که شه کار بید دگ که شهدگ بید منی گمان تهمین چو گشتر باوست نبید نی اگر جاگه من کسی گپا رد گوشتک همه دام بگوشن و اگر دیگه لیکه هست تیما بیارید که من ایشان نوشتان که دابا نویسان و دیوانا ایر کنا درح باتید درود و درحبات و سلام رجن سرچمگے منی مرحداریں بیل و ہمبلاں و ہاتن گہاراں ہر جاگت وشنام باتت و من عبدالواحد ودارک شمع عظمتہ ساڑیاں او منی دیم پدے منندو کے واجہ برجان بلوچ درود و درحبات و دراہی واجہیں براتو بانو کے گوہاراں دگنیا ہر چھند و دمگیا جہمنندت وش و وجدل و وجنود باتے واجہ برجان یک بونگپ پہ رجن سرچمگا چست بیتگا ذکے نے اکیڈمی بابتا کیشے سارا مزنے گپ و باوستی بھی یہ واجہ میں استاد محمد پہریا چتگو یکجا کتگاں و شما یہ بابتا اچھے گوشے بعض وشیں گپی بھی تو رجن سرچمگے دیوان تہا کہ دے شہزاں تو نتکار و زانتکاراں وتی حیال و لیکا گوشتن بازی نیا پدا استاد عابد آسکانی وط شہزاں تے استاد عابد آسکانی ما یہ گوشا کہ آواجہات کو ہچے یک لفظ گالے مارا دا میں راجا میں دیوانا سرج میں راجا دا کہ اکیڈمی ہم دپن گالے کہ مانا و سر چمانی پرچی ما چارتا من تو مار لو ہم گپ جا دیم پدیم کو ہم دپ کو گو زبانا گو راج دفترا گو تامر ساچیا گو ہر جگہ سر ہم دپے نہ شانی درستانی گما ہم دپ وشیں لفظ شرکنے بلوچی او بے مٹ بے دروریں آگا دیم ترا آگا واجہ محمد پہرئی اے دیوانا میں آوری ایر کو کہ اگر ہر برات و دوستی دیکھے گپ و حبر و حیال و لیکائی لفظی گالی ہستی وہ انگا بیارنتی و آواجہ میں نوشتان کا گیشتر کا بلے واجہ میں رجن سرچمگا درو وات سرچمگا کہ یہ بائدیں یہ بابتا گپ بجنا وتی گپاں دیما بیارم نہیں ہمیں منگوشاں کہ بعض وشی یا گپے کہ انچو شہزاں تے مردم استاد عابد رولے ڈاکٹر ناگمان رولے مردم نا او دا گوننگو بعض دیگے بعض نامداری مردم درو زانتکاراں او ماں گوشاں کہ ہمیں اگا لفظ و گالے اما بلوچی زبانے نیستے آئی سر ہمیں دا اتفاق بیت کنے اما لفظ و گالا یکی ہوتی حیالو لے کے آرت کان ہوتی دیدان کا گوشی کہ منی حیال ایشے اور مردو یک لفظی گوما پدا گو پارا اتفاق بھی تو ہمیں لفظہ رواج دا یہ زبانے واسطہ میں اے بزاں کہ اما آیو کے پدرے چے واسطہ یک وشیں رشونی ما کت کنے میں واجہ زانتکار کت کرا بلے واجہ استاد عابد آسکانی وشی کے چشیں گال چشیں گالانی ٹہینے کے واسطہ بلائیں مراگش کا نغلوٹاں شما یہ بابت اچھے گوشے بیتے وہ ہنچو کے واجہ گو ہنچو واجہ گو بلے آداب ما گندگاں کے جاور حال ہنچو شاں کہ ما مزنے مچی جہان درست زانتکار مردمہ یا جا کنگے
ما ورا नहीं अन्नी ना हाँ। आगा ये द्रुशमा या कारी बित का आसांतरिक मा सज्जे शहजात या दीवानी द्रुशमा मा रोजने सरचम की द्रुशमा या जाए आगा हर्चकारी बित का हम हमें दाबे कने ते का रोजने सरचमक पदा या हमेशा हमें गप्पा हमें चीज़ां पदा उस्ताद पहरे उसी के मा दुरुस्ते दुनिया आठ नेमगा हंद दमगा शेंगी कने अंचुशे परची गप करदा ये अंचे मर्दमानी को तिगे लफ्ज गालो हबरा के आप रहदरबरी कना आयु के पदरी से के राज वती फैसलो बेदंगो हाओ नंच सलामत बात है